ኢትዮጵያ ጠቕላላ ናይ ውሽጥን ወጻእን ዕዳኣ ብ2 ትሪልዮን ብር ከም ዝወሰኸ ተገሊጹ። ኣብቲ ወፂ ዘሎ መግለጺ ቅድሚ 5 ዓመት ዝነበረ 1.9 ትሪልዮን ብር ዝበጽሕ ዕዳ ናይ ኢትዮጵያ ኣብ ዝሓለፈ ዓመት ብ2 ትሪልዮን ብር ወሲኹ 3.9 ትሪልዮን ብር ከም ዝበጽሐ ተገሊጹ። እዚ ድማ ብሚኒስትሪ ፋይናንስ ኣብ ዝወጽእ ዓመታዊ ጸብጻብ ዝተገልጸ ኮይኑ እቲ ጸብጻብ ከም ዘመልክቶ ከዓ ጠቕላላ ዕዳ እቲ ሃገር ምስ ጃምላዊ እቶት እቲ ሃገር ተነጻጺሩ ብሚእታዊት ክርአ እንከሎ كسب زحلف عمد بسلسان سلسلة تشعة ميتاويت كم زايدة وشت أو عدا كوشت أو فريات هاجر 10 تشعة ميتاويت عدا دقدمه 10 سلسلة تشعة ميتاويت كم زايدة تقليصو بحف شقاء عدا نايت هاجر مسناي زحلف عمد كنا تأثرون كله بشعات تنت بحموش تميتاويت كوسخون كله مستقد محموش تعمد زنبرة كنا تأثرون كله دما بعسران سلسلة بشدوش تميتاويت كم زايدة تقليصو لا أبتي منستر فاينانس نايت هاجر أو تيوز زلوت سبسابكا عدا نايت هاجر عمتاوي بمأكلاي جمجم ب4 بكلة ميتاويت كم زايدا تزلع عليه وسخ عداز الترقية لعمتك عمت غلت تشحن عسران كل تشحن عسران سلستن كم زنبرة وانت حبير لا نايز مخنيات دما منقصت فدرال أبتوان كم نايوشت هاجر نايجنزب منجتات بوزح لقاح سلاز تلك حمخوان تقاليصو بخلو وقن دما أبز حلفو حموشت عمتات الترقية ملوات شرف وصايون كم مخنيات نايتي وسخ عدان زغبابن كوينه تتقيس لا أبتناي منستري فاينانس أبصاب بزحي ناي وصاي عدا بدولار أمريكا بتيا مونغو دولارن ناي كالوت هاجرات بات إيراتاتن زلو ملوات شرفي زتت الوي نيرو كبلن كله كوشت هاجر بدولار زتوهاب اللقاح دما بتيا مونغو ناي إثيوبيا برن ناي أمريكا دولارن زلو فلليات شرفي كوم إدما ملوات شرفي زتت الوي نيري لو أبتت أبصاب أبع عمتات كل تشحن عسران كل تشحن عسران سلستن كل تشحن عسران سلستن كل تشحن عسران 4 كابز الترقية حموشت 240 حموشتن 233 بشومن 4 مليون دولار بسنكم اللوات شرف وصاي زتوسخه مخاني قاليصو كم زفلت إثيوبيا بزحلف قراوا معلتات كلاي معراف نايتن 40 شومنتن أوارح الزرقح اللقح 240 شومنتن مليون دولار كاب علمو مع كان غنزب وي IMF كتركب مخانه تقاليصيو إثيوبيا بتغلالا كاب علمو مع كان غنزب كسب 3.4 بليون دولار زبصح لقح كتوهب مخانه يزغلص IMF كان نزل لقحن إثيوبيا كهبان كله عداغا شرف وصاي كفوتن تعصافن مغبار بوليسيتات ماكرو قطبا عداغا شرف وصاين بوليسيتاتن تسانيو صبق يغسغس كم زلو أرديو بريزيدنت الصومال حسن شيخ محمود اب سويسرلاند دافوس علم لخونا يقطبا فورم وي وورلد ايكونوميك فورم يساتفلو اب زلو اوان كاب حدا افريكان هاوس زتبهاله نافريقاوያን مرحتي بزمزغبو عوتات افلط زهبن شلمات زهبن بافريقاوያን زتمسرته تكال شلمات بريزيدنتاو مريحنت افريقا توهيبو اذا افلط ازين مريحنت بريزيدنت حسن شيخ محمود اب صوماليان هنصت منغستن مسوغام زلو صنع توفاينت زخبر مخانو ونتا غاليصلا ابتن زحجنا حسن شيخ محمود توهيب زلو شلمات بزملكت وصي زلو علاوي مغلصي فيلا صوماليا اب تحت مريحنته صومال نتن 10 عامات زقصل اجدا اصوار تلعيو مززام مسرح مقلال عدا تخايدو كومون صوماليا نا محبرسب مبرق افريقا نخص انبر زخال لحويسو تاريخاو معرفات اب تحتيو مزغبايا بتوسخي زوباو مرغا امدنفعن مس مشارختن فتوتن صومال زياده متحبر ام عباينون عبا ابركته غيري بمبال بافريكان هاوس شلمات بريزيدنت تاو مريحنت افريقا توهيب مهلاوي تغاليصو بريزيدنت الصومال حسن شيخ محمود نتشلمات ابستقبللو ابزس معمدره نتزتوهبو كبري زلو عميق مسغانا خغلص انكلو از شلمات نصنعتن تبعتن قراصنتن حزب الصوماليا زوهاب كبريو نحزبنا داغماين مهناصن امعباله عباي اهغورنا افريقا ابركتن مغبارن زلنا تلخو از شلمات حيل زفطر نداد زهب منفسنا دما زحدسيو ازن حزب الصومال زوفيو افلطو بمركابي كبري يسمعني بتسفان صعرن بدوهتاتنا ناب عدلات نخنقير كم نخل دما مسكرنات زهب يدحر مبال ترى صومال ابت زوبا نمحيال زلو توفاينت كراغاغص انكلو اقداسنت متحغاز افريقا مفتح حبرو بدوهتات اتاهغور لعل مخاني غليصو كلهم مرحت افريقا خان حدنات سلام زلاق لمعتن نخو سرحو صاوعيت اغريب الله إرترا نتيب حانتي هارتي زتبهال ناي إسرائيل مع كان زينا زتزرقحة إرترا نا إيران محاور بمخان إسرائيل أمريكان استراتيجيكاويت حدقة تخون على زبل تنتنا بزملكت من قد منستر زينا أيامانا قبر مسكالها بزهابوتا قبر ملسي نتتصاب أكال نايتياب العلي إرترا زغرب لموت أغانتاتيو كومد ما تسألامي بمبال نتسيقات طلا
ሚኒስትር ዜና ኤርትራ የማነ ገብረ መስቀል ዘርጊሕዋ ኣብ ዘሎ ጽሑፍ ብልሙድ ኣብ መዓልቲ ናጽነት መዓልቲ ስውኣት ከምኡ ድማ መዓልቲ ምጅማር ብረታዊ ቃልሲ ዝቐርብ ዝነበረ ናይ ጸለመ ዘመተ ሕጂ ወላውን ኣብቲ ናይ ግዜ በዓላት እንተዘይሃለና ኣብዘን ዝሓለፈ ሒደት መዓልታት ግን ንምፍላጦ ብዘይጸገም ምኽንያታት እቶም ቀንዲ ጸላእቲ ኤርትራ ነቲ ኣብ ልዕሊ ሃገር ዝፈጽምዎ ጀምላዊ ናይ ጸለመ መጥቃዕቲ ብናይ ሓሶት ዜናን ብዝተፈብረኸ ዛንታታትን የሕይሎሞ ኣለዉ ብምባል እዩ ግብሪ መልሲ ይህበሉ ዘሎ። ከም ዝፍለጥ ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ኣብ ሓንቲ ሃረተ ዝትበሃል ናይ እስራኤል ማዕከን ዜና ተዘርጊሑ ኣብ ዝነበረ ትንታነ ኤርትራ ነዊሕ መሓወር ናይ ኢራን ኮይና ከም ዘላን ንኣሜሪካን እስራኤልን ከዓ استراتيجيكاዊ ሓደጋ ከም ዝኾነት ዕጡቅ ጉጅለ ሑቲ የመን ከዓ ኣብ ማያዊ ግዝኣት ቀይሕ ባሕሪ ኤርትራ ኣብ ልዕሊ ዝተፈላለዩ መራኸብ መጥቃዕቲ ኣብ ዝፈጽመሉ እዋን እውን ልዕላውነታ እንዳተሓሰ ብወገን ኤርትራ መግለጺ ኣይወሃበሉን እዩ። እዚ ከዓ በቲ ምስ ኢራን ተፈጢሩ ዘሎ ርክባት ይክብል እቲ ትንታነ ገሊጹ ነይሩ እዩ። ካልእ ብሓንቲ ዘጋርዲያን እትበሃል ማዕከን ዜና ኣብዚ ዝሓለፈ ቀረባ መዓልታት ኣብ ዝተዘርግሐ ጸብጻብ ቅድሚ ሕጂ ኣብ ኤርትራ ኣብ እስር ቤት ዝነበሩ ምስክርነቶም ዝሃቡ ኮይኖም ኣብ ገለ እዋን ከዓ ክሳብ ሞት ዝምነየሉ ኩነታት በፂሖም ምንባሮም ተገሊጹ ነይሩ እዩ። ሚኒስትር ዜና ኤርትራ የማነ ገብረ መስቀል ከዓ ነዚ ጸብጻባት እዩ እቲ ኣብ ልዕሊ ኤርትራ ዝቐርብ ጸለመታት ዝጅምረሉ ግዜ ከኣኸሎን ከሎ እቲ ናይ ጸለመ ጸብጻባት ዝሕየል ዘሎ ብምባል ግብሪ መልሲ ሂቡ ዝርከብ። ኣብ ገማገም ባሕሪ የመን በዘጋጠመ ሓደጋ መጥሓል ጃልባ ብውሕዱ 20 ኢትዮጵያውያን ከም ዝሞቱ ዓለም ለኻዊ ወደብ ስደት ሓቢሩ። IOM ወይ ድማ ዓለም ለኻዊ ወደብ ስደት ኣብ ዘውፅኦ ሓበሬታ 9 ካብቶም ገዳያት ደቂ ኣንስትዮ ምዃነን ይጠቅስ። እታ ካብ ሃማርታ ዝበሃል ገማገም ጅቡቲ ዝተበገሰት ጃልባ ብውሕዱ 35 ሰባት ጽዒና ከም ዝነበረትን 15 ካብኦም ከም ዝደሓኑን ተፈሊጡሎ። ብጀካዚ ህይወት ክልተ የመናውያን ኣባላት እታ ጃልባ እውን ካብ ሞት ከም ዝተረፈ ተሓቢሩ። እታ ብመጻወባ ባብኤል መንደብ ዝሓለፈት ጃልባ ኣብ ከባቢ አልሐጃጅ ምስ በጽሕትያ ጥሒላ ዘላ ጠንቂ ናይቲ ሓደጋ ሓያል ህቦብላ ባሕሪ ዘንቀሎ ክኸውን ከም ዝኽእል ይግመት። ኣብ ዝሓለፈ ዓመት ናብ ሃገራት ወሽመጥ ዓረብ ንምእታው በዚ መስመር ክሰግሩ ዝፈተኑ ብማይ ዝቑጸሩ ኢትዮጵያውያን ጥሒሎም እዮም። ሓላፊ IOM ኣብ የመን ማሕበረሰብ ዓለም ንውሕስነት ሓለዋን ስደተኛታትን ቀዳምነት ክህብ ጻውዒት ኣቕሪቡሎ። ንሱ ኣብ መግለጺኡ እዚ ዝሕዝን ፍጻመ ስደተኛታት ውሕስነትን ዝሓሸ ናብራን ንምርካብ ዝሓልፍዎ ሓደገኛ ኩነታት እንታይ ምዃኑ ዘርኢ ክፉእ መዘኻኸሪ ክብል ኣጠንቂቑ። ኣብ ዘረብኡ ቀጺሉ ነፍሲ ወከፍ ዝጠፍአ ህይወት ኣዝዩ ብዙሕ እዩ። ማሕበረሰብ ዓለም ንመበቆላዊ ጠንቅታት ዘይስርዑ ዋሕዘ ስደት ንምፍታሕ ዝወስዶ ውሳነ ክሕይሎን ንሓለዋን ክብርን ስደተኛታት ቀዳምነት ክህብን ኣለዎ እውን ኢሉ። ኣብ ዝሓለፈ ወርሒ ጥቅምቲ ኣብ ገማገም ባሕሪ ጅቡቲ ብዘጋጠመ ሓደጋ መጥሓል ክልተ ጀላቡ ብውሕዱ 45 ሰባት ከም ዝሞቱን ካልኦት ብዙሓት ሃልዋቶም ከም ዘይተፈልጠን ይዝከር። እቶም ስደተኛታት ካብ የመን ናብ ጅቡቲ ዝምለሱ ዝነበሩ እዮም። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።